السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دلا گوشت کہ سنگتانا شہید اسلام حضرت مولانا حافظ احتشام الحق پنجگوری رحمۃ اللہ علیہ مدرسہ، گلشن شہید اسلام مدرسہ سراج العلوم فاروقیہ جامع مسجد، جامع مسجد فاروقیہ چتکان پنجگور ءِ زیارت ءَ بکنائیناں کہ الحمدللہ ایشی ءِ تعمیر گوں باز تیزی ءَ بوگا ایں اور وتی تعمیر ءِ آخری مرحلانی تہا ایں۔ شما گندگا ئے کہ گیشتر کار بوتگاں، نوں کمے کار پش کپتا۔ انشاءاللہ باز زوت اے شانداریں مسجد ءِ افتتاح بیت ایں۔ بچتگیں کارانی تہا فقط مینار ءِ کار ایں کہ اے کار ہم الحمدللہ گوں زوتی ءَ بوگا ایں۔ اے مینار ءِ بلندی ہم دیما روت ایں اور ایشی پلستر بی، پدا ایشرا ٹائل ہم جنگ بیت ایں کہ چریشی ءَ اے مینار ءِ خوبصورتی دو چند بی زیات بیت ایں۔ ہمے وڑا مسجد ءِ آدگہ ٹل و ٹوکیں کار کہ پش کپتگاں، آ ہم انشاءاللہ گوں زوتی ءَ بنت ایں۔ اے مسجد ءِ بیرونی نیمگ ایں۔ بیرونی نیمگ ءَ شما گندگا ئے کہ مسجد الحمدللہ رنگ بوتا تیار ایں۔ فقط تہ ءَ چیزے کار پش کپتا، آنی یکے ماربلانی صفائی ءِ کار ایں کہ آ گوں تیزی ءَ بوگا ایں۔ اور مسجد ءِ اندرونی نیمگ ءَ اگہ ما گپا بجناں، اودا پنکھانی جنگ اور لائٹانی جنگ پش کپتا کہ آ ہم انشاءاللہ جلدی بنت ایں۔ مسجد ءِ بیرونی نیمگ ہم رنگ کنگ بوتا اور بیرونی نیمگ ءَ جہلی نیمگ ءَ ٹائل جنگی ایں، لہذا اے کارا ہم مستری گوں تیزی ءَ کنگا آیاں۔ شما گندگا ئے کہ مستری کار کنگا ایں۔ مسجد ءِ محراب باز خوبصورتیں ڈیزائنے ءَ جوڑ کنگ بوتا۔ الحمدللہ یک باز جوانیں وڑے ءَ جوڑ کنگ بوتا۔ ممبر جوڑ کنگ بیتیں۔ محراب ءَ را کسانیں ٹائل جنگ بوتا کہ چریشی ءَ خوبصورت ایں۔ مسجد ءِ اندرونی حصہ ایں۔ اندرونی حصہ الحمدللہ باز کشادہ ایں کہ بازیں تعدادے ءَ اے نمازیان ءَ انشاءاللہ جاگہ دنت ایں۔ یک دستے دگہ رنگ جنگ لوٹی، پمے خاطرا رنگ ءِ ڈبک تنیگی ایراں اور اے پلراں کہ شما گندگا ئے، اے پلرانی نیام ءِ حصہ آناں رنگ کنگ بیت ایں۔ انشاءاللہ چریشی ءَ مسجد گیشتر خوبصورت بی اور ماربلانی صفائی ءِ کار بوگا ایں۔ آدگہ تمامیں